Bonjour l'équipe, soyez les bienvenus avec moi, votre enseignante prof Houda. Donc, on a toujours la série تاع les astuces parce que déjà بدينا نعطاكي في les sujets de bac انا نحلو فيهم. Donc اليوم ان شاء الله حنديرو la troisième astuce. باش تفهموا هذا troisième astuce لازم تشوفوا في les vidéos اللي جازو من السبق اسمها la série des astuces, astuce numéro 1 et astuce numéro 2. اليوم ان شاء الله حنديرو l'astuce numéro 3. Donc هاد les astuces pardon, les élèves les vraiment ils sont out for français, ils veulent avoir هذاك لو 10 ولا ال 10 ولا 11 ونص باش يلحقوها وما يلحقوها ولا يدو كتر تاني داكور. دونك هاد لي زاستوس فريمون لجميع الشعب تقدروا ديروها وتجيبوا دو بون ريزولتا. وشنو لازم لكم لا براتيك معايا كي باغ اكزومبل اليوم درنا باك 2019 المره الجايه نديرو باك 2018 شعبه واحده اخرى ايتترا. وشنو لازم طول تكونوا ابليكي معايا داكور توجور تكونوا افيك موا ça veut dire que vous pratiquez لازم c'est le moment de pratiquer les sujets de bac. نعاود نقول لكم ليكيب هاد لا سيري تاع لي زاستوس الي فريمون بزاف تعاونكم باش تقدروا تحلوا الباك تاعكم سون لير لو تكست بلا ما تقراو التكست تاعكم داكور. دونك لا troisième astuce هاي لا في كيما راهي كيما شرحتها لا فوا باسي جي اكسبليكي سا لا فوا باسي لي كومون لير لو تكست كيفاش نقراو ونفهموا واش انا ملي نهضر هذا لو تكست بلا ما نقراو لو تكست. دونك ما عليكم غير تشوفوا لا فيديو اللي جات من سبق ليا astuce numéro 2 astuce du texte اسمها هكاك astuce du texte. l'astuce numéro 3 تاع اليوم اللي هي هاد لا كيسيون. regardez bien تبعوا معايا لا كيسيون نيميرو 6 كي يعطوا لكم ان باراغراف فقره ويعطوا لكم كلمات ويقول لكم بلاسيوهم لنا في هذا الباراغراف. l'élève يقول لك elle est tellement facile que vraiment ما تهموش يوريها لو ماكسيموم يحطها ابار alors que c'est faux. البروبليم اللي تلقاوه لي تيرمينال ولا لي زيلا سي با بروبليم سي جوست ما حنا نقولوا لا براتيك خاصتهم هذا ما كاسيون يقدروا لها باسكو يسون دي شامبيون دي شامبيون. دونك ما يفهموش الكلمات هادو اللي مدوا لهم تشوفوا هاد الكلمات ما يفهموهمش كي ما يفهموش يحصلوا وين يبلاسيوهم. دوك نوري لكم استوش كيفاش تبلاسيو هاد الكلمات بلا ميم با ما تفهموا c'est quoi qu'est-ce que ça veut dire d'accord. regardez قال لك bon نقرا l'exercice. complétez le passage ci-dessous par les mots et les expressions suivants: industrialisation, science, confort, conscience, voie de développement, pays développé. عطاو لكم un paragraphe فقره وقال لك عمرها. regardez l'objectif réel de la est d'améliorer la condition humaine à l'image des jouissant du bonheur matériel, d'où sécurité et information. À l'inverse, le bonheur dans les pays en réside dans la satisfaction, la joie et la sérénité par ignorance du progrès scientifique. Malheureusement, hanté par excessive, l'homme est engendré a engendré science sans. D'accord. Vous avez vu. Donc هذا هو l'exercice. Donc قبل ما تفهموا كاين انا نعطيها لكم كجور من الاخر بلا ما نفهم الكلمات نقدر نعمر التاك. شوفوا مليح بون نديروا لهم دي نيميرو. بون هذه كلمه بون 1 شوفوا مليح 2 3 4 5 d'accord 5 6 عطاونا 6 كلمات نفيريفيو 1 2 3 4 5 6 طري بيان ما عطاوناش وحده زياده ولا عطاونا 6 طري بيان. عندي هنا 6 كلمات اي دي اكسبريسيون لازم نعمرهم ب 6 ما نخلي حتى وحده. كيفاش نعمرهم بلا ما نفهم هذاك لو مو اللي عطاوه لي باش نعمرو. ريغاردي بيان شوفوا لاستيس وين راهي عندكم اندسترياليزاسيون. باش راهي تبدا ليكيب تبدا بالاي. الاي وشنو اون فويال وقبل فويال واش كاين اون ابوستروف. لازم نحوس على كلمه فيها ابوستروف هكذا ابوستروف باش نحط هذه الكلمه نروح نحوسوا وين كاين ابوستروف. ريغاردي بيان هنا ما كاش ريغاردي بيان ليكيب هنا ما كاش يا با نحوسوا غير بالعقل ما نتقلقوا ما والو. اب هاي ابوستروف شتو الابوستروف هاي الوغ هذه الكلمه تجي هنا ندير نيميرو 1 هاني تهنيت منها ندير اون كروا. فهمتوا نزيدوا عطاونا science c'est un nom, confort, conscience, voie de développement, pays développé. انا نروح نشوف الكلمات اللي عندها ابوستروف والكلمه اللي تخلص بالاس. وعلاش نشوف الاس تاع لو بلوريال. شوفوا كاين اس تاع الجمع اس شتوها. دونك نروح نحوس على كلمه فيها بلوريال
اللي تخلص يا دي يا اللي تخلص بالاس ولا بالاكس الجمع. نبدا نحوس. هنا ما كاش لا يغي سانغولي مفرد ما كاش. دي ها هي ريغاردي اس يتسمى نيميرو 6 هذه تجي هنا. كيفاش عرفت؟ ها هي دي ارتيكل انديفيني يخلص بالاس وهنا تخلص بالاس تاع الجمع. دونك هنا بلاصتها. تهنينا من زوج الحمد لله. داكوغ واش قاعدتنا سيونس كونفور كونسيونس فوا دو ديفلوبمون. كيفاش نديرو؟ alors l'objectif réel de là est d'améliorer d'accord à l'image des هذه تهنينا منها jouissant de bonheur matériel d'où sécurité je sais pas mal باليش et information. À l'inverse le bonheur dans le pays en je sais pas réside dans la satisfaction, la joie et la sérénité par ignorance du progrès scientifique. Malheureusement, hanté par l'industrialisation excessive, l'homme a engendré science sans science. عندي كلمة science ما نقول science sans science ما تجيش. science sans confort ما تجيش. science sans conscience ها هي تجي. كيفاش عرفت؟ ons numéro 4 تجي هنا. داكوغ الوغ ندير كخوا. واش قعدت لي؟ قعدوا لي 3 voie de développement science confort. alors نقرا l'objectif réel. نقول دوك انا نبدا نخمم. نقول l'objectif réel يعني الهدف الحقيقي. l'objectif réel de la نقول l'objectif réel de la science ولا l'objectif réel de la confort ولا l'objectif réel de la voie du développement. alors c'est quoi la réponse؟ هنا ما نقدرش ندير confort نيليمينيها. وعلاش؟ parce que confort c'est un nom masculin وهنا كتبوا لي لا عفسه مؤنث. alors l'équipe واش نديرو؟ l'objectif réel de la science. شفتوا؟ ندير numéro 2 راني تهنيت منها. D'accord? Alors, l'objectif réel de la science est d'améliorer la condition humaine à l'image des pays développés jouissant du bonheur matériel, d'où sécurité et information. Alors, je نقول d'où sécurité, confort et information ou la d'où sécurité, voie de développement et information. Alors, je نديرو confort. الراحة le confort numéro 3 تجي هنا. تهنيت منها. قعدت لي الاخرانيه فوا دو ديفلوبمون نيميرو 5 نديرها هنا. داكوغ دونك هذه هي لاستوس. واش هي لاستوس اللي كيف تعرف اسكو جمع ولا مفرد بلوريال ولا سينغولير. اسكو الكلمه تاعك تبدا بون فويال يحسب قبلها اون ابوستروف وتعرف الاخرين سا تو ديبون كيما حنا نقولوا اسكو féminin masculin singulier pluriel. هذه هي لاستوس باش تكومبليتي هالباراغراف. يتسمى لازم ترد بالك كي تحوس على هاد الكلمات مالغري ما تفهمهمش مي انت كي تعرف برك بلي يخلصوا بالاس ولا كاين فيمينا ولا ماسكولين مؤنث مذكر تقدر تبلاصيهم. نعاودو نقراو الباراغراف تاعنا. L'objectif réel de la science est d'améliorer la condition humaine à l'image des pays développés jouissant du bonheur matériel, d'où sécurité, confort et information. À l'inverse, le bonheur dans les pays en voie de développement réside dans la satisfaction, la joie et la sérénité par ignorance du progrès scientifique. Malheureusement, hanté par l'industrialisation excessive, l'homme a engendré science sans conscience. Voilà l'équipe, l'astuce numéro 3 pour aujourd'hui. Inch'Allah نزيدو نتلاقاو dans la série des astuces ونتكلوا على ربي ونبداو كاع نديروهم كاع. On va faire tous les astuces Inch'Allah pour justement avoir une bonne note et avoir de beaux résultats يعني نتائج مرضية. N'hésitez pas à s'abonner sur la chaîne si vous êtes nouveau et partagez au maximum. Au revoir les champions.